اے مردم پک کو دیر دیر دی ہلے بلے۔ لکھ چھ سادہ مردم، ورتی تو تبلیغ جزا۔ ہاں۔ ہاں، ٹھیک۔ کلمہ ما پڑھاں باہو۔ کلمہ نہ، کلمہ والا قصو چیر گئے تو سنائی نہیں صحیح نہ کلمہ والا۔ مچن سڑے تو، تو سڑے تو۔ کلمہ والا قصو تبلیغ والا نہ سنائے۔ آ چاچا خدرو نا۔ ہاں۔ آ پیشا تبلیغ والا تبلیغ تو گوشتی بابا، کلمہ مکھریں طاقتی ہیں۔ ہاں۔ آزمان زمین آ گستے، اے کائنات آ ہی پھلوے ترکڑی ما سٹ۔ کلمہ پرچی آ گڈی پھلوا سٹ۔ ہاں۔ کلمہ پرچی گرانے مکھریں وزن نہیں۔ زندہ باد۔ چاچا خدرا دی اے کلمہ مکھریں وزن نہیں ہے۔ ہاں۔ ایشی کتاب اٹ پڑھی۔ اب برات واہ گوشتی، گوشتی، چاچا، تو تھی چین پڑھائے، تھی ترا چینی ہے، نہ ترا نواز شیخ ہے، نہ ترا تھی علاقہ۔ صد گلا کلمہ پڑھ، اللہ پاک ترا ہمزے سال۔ گوشتی، واہو۔ کوئی برادر بابا ہے۔ واہو۔ واہو کلمہ ما پڑھاں صد گلا۔ داری سی تئی بابا ہے ممڑا۔ صد گلا۔ صد گلا۔